فیملی، وش اتک اتن بلوچی کچن ءَ۔ امید کناں شما سجی جوڑ و وش اتن۔ شما واستا آرتہ مرچی یک نوکیں ریسپی۔ مرچی ما اڈیں بسبوسہ، یک عربی کیکے۔ اشی واستا ما زرتہ یک ٹونگے، اشی توکا مان کنیں سوجی، سوجی مان کنیں 1 اور 1/3 کپ، 1 کپ اور 1/3 کپ۔ سوجی جو استی دو نمونے کہ یکے پوڈر نمونے تاپتگی سوجی و یکے کمو زنڈے نے، چست ما زنڈی سوجی لوٹگی۔ شکر مان کنیں، شکر ما ہاف کپ مان کنیں۔ ما شکر جو استی پوڈر نہ زرتہ، بلے پاکستانی شکر زیادہ تر سک زنڈ، لازم پوڈر بزیرت، زنڈے شکر شر نہ با۔ مئے شکر ادا یکدم کسان، ہمشتہ ما نارملی شکر زرتہ۔ اور دگہ اے تیل، تیل بھی ما زرتہ 1/3 کپ۔ اشانی شری سرا مکس کنیں۔ پاکستان ماؤ تو لاتے ملکاں۔ اے چی ما شری سرا مکس کتا، روگن چش ما گندگے، اے پیم بیتا، تر تر بیتا۔ نی اشی توکا مان کنیں کوکونٹ، مئے ہاف کپ، مئے کوکونٹ نا بادام مکس، کوکونٹ پاؤڈر نا بادام۔ اگر شما اشکے کوکونٹ زیرے، بزیرے، بادام آپشنل بی، کوکونٹ لازم مان کنگی۔ چلی مان کنگی بچے، شری سرا مکس کنیں۔ نی اشی توکا مان کنیں ما ونیلا شوگر۔ اگر شما کہ ونیلا شوگر نیستی، گڑا شما ونیلا ایسنس بھی مان کت کنے، بلے ما ونیلا شوگر مان کنیں۔ مئے اشی جرمنی جو استی اشی، ما ہمشی مان کنیں ونیلا شوگر۔ اگر شما کرا نی، گڑا ونیلا ایسنس اور بیکنگ پاؤڈر۔ بیکنگ پاؤڈر بھی مان کنیں یک کسانیں چمچے۔ نی اشی توکا مان کنگے شیر، شیر ما مان کنگے یک کپے، یک مزنیں کپے شیر۔ نی ایشا ما شری سرا مکس کنیں۔ نی ایشی ما شری سرا مکس کتا، نی ایشی ما 10 منٹ واسطہ یک سائیڈے ایر کنیں، ریسٹ دیں، اور جاکہ ما وتی اوون ءَ چالو کنیں، پری ہیٹ کنیں، اور اے بھی ریسٹ با، ریسٹ کناں۔ ما جو استی وتی کیک ءَ ایشی توکا اڈ کنیں، چونکہ بسبوسے جو فارم ہے، جو شیپ ہے، انچین ہے، ہمیں شیپ ہے، ہم تو ایشی توکا اڈ کنیں۔ ایشی جنیں تیل کمو۔ تیل ءَ شری سے چارے کپ پھیلائیں، تاکہ مئے کیک ملچی۔ روگن ایشی شری سے پھیلائیں تا نی ما اشی توکا کمو کوپڑا و کمو سوجی ریچے چیرا۔ باز کنگی نہ، بس کمو ریچگی۔ نی کیک ءَ ما کٹ جنیں، ہمینچو مارا اے پرا لوٹگی، ہمینچو چہ دراجی لوٹگی، ہمینچو کٹ جنیں۔ اے بچا چہ دو کو ما ایشی کٹ جنگ جو استی ضروری ہے۔ اے جب اڈ بیتی ایشی نشان چیز گیشا مارا ہمینچو پرائی نہ۔ ایشی کٹ جنگ جو استی لازمی ہے۔ اڈ بیگے بعد شری سرا گیشیت۔ نی من لہتے بادام زرتہ، اے بادام نی من یکے یکے ہرچ پیس ءِ سرا ایر کنیں۔ ایشی مان کنیں اوون ءِ توکا بیک کنگی واسطہ، من بیکنگ کنیں۔ یعنی ما اوون چالو کتا، پری ہیٹ کتا، 250 سیلسیس سرا، ایشی مان کنگے بعد 200 یا 150 سرا کنیں۔ اے وڑے کیک ءِ واسطہ اڈ کنیں شکر ءَ، پدا ما یک سوس پین زرتہ، سوس پین ءِ توکا مان کنیں شکر، شکر ءَ مان کنیں یک کسانیں کپے۔ اے شکر مان کو ہاف کپ، شکر نا آپ مارا یک حساب زیرگی ہے، ہاف کپ مان کنیں آپ۔ اشانی توکا مان کنیں الائچی، الائچی ما زرتے چار دانگ، بچا چہ دو کپا کتگا۔ اور یک لیمبو سلائس۔ نی اشاں پر کنیں، یک لاڈی دیں، اشی مارا تار چیز بنائینگی نہیں، بس یک لاڈی دیگی ہے، ای بچو بلی۔ اشاں اشی یک لاڈی وا، ہلاس تیار ہے، ما آس بند کنگے۔ نی اشاں مان کنیں چہ کیکانی توکا۔ ما وتی کیک بیک کو، اشانی کشت، ما ہمے کٹ جتگی ات، نشان است۔ نی ہمشانی سرا ما شری سرا کٹ جنیں۔ ایشی ما کٹ جت دو شری سر، نی ما وتی شکر آپ ریچیں، شکر آپ ما الائچی اور لیمبو کشتا دور دات، نی ایشی شکر آپ شری سر چارے کپ ریچیں۔ ایشی ما شکر آپ جت، ایشی مارا نیم گھنٹے ایر کنگی وتی بسبوسہ۔ ایشی ویسے بسبوسہ گوشنتے، بلے کیک ءِ پیم ءَ ہمے واسطہ ما ایشی بار بار کیک گوشگا۔ ایشی نیم گھنٹے ایر کنی، پہ نیم گھنٹے بعد ایشی فائنل لک شمارا پیش دارے۔ نی ایشی نیم گھنٹہ بھی ما وتی بسبوسہ ایر کتا بیت، ایشی شکر آپ چیز درو جذب بیت، نی ریڈی ہے۔ ایشی بسبوسے فائنل لک کی۔ منا امید ہے بلوچ قوم راجانی ریسیپی دوست بیتی۔ منا سپورٹ کنے، منی ویڈیو شیئر کنے، لائک کنے، منی چینل سبسکرائب کنے۔ تی نوکی ویڈیو، نوکی ریسیپی ملاقات بیتی۔ بلوچستان زندہ باد، سبز آباد باد۔